اے سال پکا پہ ڈکال بی۔ کوہ مرگ بازار آتکگاں۔ ہاں شاہو، تو گنوک لوگ دپا تیر جنگا ئے؟ تو بواپس، تی واب پورا نبی، سیسی متی لوگ دپا جتا۔ اے سیسی نہ، اے منی کپودر تا۔ نہ، تو بواپس، تو بواپس، تی واب پورا نبی۔ کپودر لوگ دپا جتا ہے، گپ گوشدار کو وڑا نہ۔ اے واجہ ملک مردم۔ کجا امب بارے ٹائٹ تے پہ؟ اے چونی رے امب سرچن گئے؟ ہاں، شاباس۔ اے چوسا ما ہمشی واسطہ کشتگاں۔ ہاں، چہ چونی نے تو امب سرچن گئے دا؟ تو زن پجا نہ یار، ما علاقے مزنیں گنڈا یا۔ ہاں، تو مزنیں گنڈا یا، جلدی کیا درا پلا خیرات۔ شما بنندے ہمدا کلپی ورے، چاکرا شمے پاکٹ ڈگار دار برتگاں۔ اے مسئلہ کدی بیتا، ما ہچ سہی نہ۔ تو بے ہچ سہی نہ ہے۔ برے ہلا کرے چی لٹ کشی۔ بے۔ شما من کجا برے؟ تو مئے ڈگار دار برت کہ ترا ما حجائے برے سیرین رے بوش۔ یلا دی ہمرا۔ سوار بی، سوار بی، برے۔ یلا دے۔ کم کنا۔ کافی چ نہ کنے۔ بل چی کتا منی میار گنا؟ تی میار گنا ہمشی تو منی ڈگار مینو کم برگا یک یکا۔ اکی کے ڈگار؟ تو داستان یلو کن۔ تو داستان یلا نہ کرتی کہ داستان۔ یلو کن نا۔ داست یلا نہ با۔ بابا داستان یلو کن۔ داستان یلو کن، چیزا ہم جائیں۔ داستان یلو کن۔ شاہو پل، شاہو پل، من معاف کن، من نام گرامی گنڈا مردم، چو بے عزت مکن۔ اڑے، گڑا ما واللہ ملامتی تی چیز کنگا۔ واجہ نام تواری گنڈا یہ۔ شاہو پل چو مکن قربان، شاہو پل۔ شما ہم چو مکن۔ یکیں چکر باک شما۔ رمضان آخری عشرے من ویسے اعتکاف نندگی شاہو پل۔ شاباش، چوشیں کار یک تو شر۔ برو آساتے، برو بلی، بلی، علی دیش۔ برو بس ڈن در نہ آئے ہو۔ انشاءاللہ جان، انشاءاللہ۔ اتکا پرشی پدا۔ واجہ تپرا براں گو۔ بری گوری گوری تپرا۔ تپرے بدے۔ بس ات کوچا نہیں در نہ آئے بلے ہو۔ ہاں، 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 صابری۔ ما واجہ اتکاپ نندے پیداگاں۔ تانی تو مرضیات کے گنا ترا کہ زور رہا تھا اتکاپ نندے واسطہ۔ ما واجہ تو مرضیات کگاں۔ او؟ او۔ تو اتکاپ نندے وڑا نہ بیا پتر۔ بیا۔ آواز توار شکاری بی، چاکر چیرکی تن لوگ بی۔ چاکر تن لوگ ہے۔ چی گوشی شیکا گرم کرے؟ ہاو من یلا ہنچو گوشگی، بل ماوی چیسکو ماوی داغ نہ کتا۔ مڑ داغ مکن شر رہی۔ اے میں داغ دے سر آیا۔ اے چوٹی انگو بیا۔ کئے کوکار کتا؟ اے چاکر براتے بلان۔ چی گوشگیں؟ بٹن شی گرم کن روچکا پروشاں۔ ہاں، اشی آوتی برات پیرو گے۔ بادم پر رہے۔ او، یہ پاکیں نگباتی، ٹیم شتا 4 بجے، این روچ پروش ٹیم ہے، یہ پاکیں ناسرپدی۔ جان دا چہ پما روچ گئے۔ مار دل ترک بیتا۔ ممشا بٹاں گرم کنے، من روچگا پروشاں یار، بٹاں گرم کنے نا۔ تو بلا گنوکے، 4 بجے بھی ہے تو روچگا پروشی، روچگ پروشی ٹیم بھی نہیں۔ بلے دراہیں ملکا عیدے، میں چیا عیدے نکو مرچی مارا تو نہ کو یار۔ اور سوبی سار مکتی وقت تینے۔ بلے سار مکتی مجبور سر پیرا سری دپاچ بم بلی گوانڈو من طلاق زیرا۔ ٹیم پروشی ٹیم تو گنوکے۔ ما وراں یار۔ بل یا واجہ جان، وراں۔ بگلاں اشکیں۔ روچی آوت واسطہ روچی مئے بگلے اشکتگاں۔ اڑے وراں۔ بلے واجہ جان یلہ کیا۔ شما معاف نہ ہے، فیصلہ عیدا بعد بی۔ تئی اتکا پروشتا مت نو مستر ہچ گام مکن۔ یہ ہمیں مسیت تا اتکا پنشتا۔ او واجہ مولا بی۔ پہ جنگا دیما مبرے۔ بہادر مردم ہما کہ آئی توکا برداشت ہا، آئی توکا معاف کنگے گنجائش ہا۔ واجہ، مئے مسئلہ چشیں بلاہیں مسئلے نہ بیتہ۔ آئی ءَ مئے ڈگار سر دار بورتگاں، ما دو شہمات جتہ۔ ما گوشتہ بلے مسئلہ وا ہنچو حل بی، بلے آ مسئلہ حل کنگ وڑا نہیں۔ ما مرچی پمیشکا واجہ احمد علی لوٹائینتہ، فیصلہ واسطہ ما آہو نفر کتہ، پیداگیں کئیت، انشاءاللہ فیصلہ کنے واجہ۔ سلام علیکم۔ ہاں، شے اتکا؟ ہاو، شے احمد علی اتکا، ما وتی انتظار نشتگے۔ شے اشے، اشیا وام منی بیارے پہ، اشیا ہم کے واسطہ بے عزت تو فیصلہ بی۔ ہاں واجہ احمد علی، چو کو؟ ما واجہ ترا گوشتہ یہ فیصلہ مردمے نہ ہے۔ شاہ کاشا فیصلہ نکن، جان دیم سیاہ مکن۔ آبری دو شاماتی وارتا، نیزانم ترا کوشارین گیگنے۔ او زلفی۔ ہاں، ہاں، پیداگا، پیداگا۔ تو من را شکار وڑا نہ ہے۔ من ترا دوشی چی گو کہ بڑی پجرا گیش۔ او یار، ببخش، ببخش۔ بلے ٹیم اچو دنیگہ بے آواز رہے، ماحل رہے، برے رہے۔ ہاں، مرگا سر توک کنے۔ برو گونی پٹ بیار گو۔ گونی دو مردم نے دوئیں نا بابا کوئی پدا دل ریشی وا۔ شکاری گونی دو کجا گونی زیرا کو؟ یہ برنچ گونی 80 سی سی گیشتر نداری، ہمیں حلمل وزیر کو۔ بس ٹھیک ہے استاد۔ بجلی کے کی؟ ہاں استاد۔ تیر زیر نا، تیر۔ ہما شیلاچ کلپیا چی یکے بیار گو۔ شکاری کلپی بار پا۔ گڑ کلام آنے تے بیا، گوٹ میں واہ خراب ہے۔ زلفی تو منی ہمراہ ہے، دل چونٹی ہچ نہ کنے۔ ٹھیک ہے شکاری۔ راست گوشے تو کلپی بار پاں، کلپی وا بار پاں، ہاں؟ بلے کلپی بار پاں، استاد، من گوتی گوٹ خراب بی بلکہ۔ کوٹی نہ ریت کن؟ این ناڑے تقریباً تیر جرندہ دیگہ نہ لگے۔ بس، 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 بس۔ شاطر، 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 شاطر۔ ریڈی بی، ریڈی بی۔ مرگ زدہ بھی نلی ہے۔ تو میں کیا؟ نہیں روگا مرچی شا۔ میرگا عمری زور زور پیا توسی نی۔ زور پیا دیر کو بعد ایٹے بیات کی۔ ہاں، زدہ گیپ، تیرا برے کجا لگتا؟ یا چارنے۔ اوف، میں دل درات۔ یہ مرگ میں ہیٹی ہوشیں تا۔ میں ہیچ مرگ یہ ڈولا نہیں تے بالا، یہ ڈولا کہ یہ شو۔ یہ ہیچ زدہ نہ، یہ ہیچ زدہ نہ استاد۔ یہ چتو ماؤ سونٹا جا۔ دوشی چوکاں گون بیتا من تپنگ۔ بیت کم لگیتی موری سرتا۔ نزانا واللہ شکاری، مورئی سرتا یا تی جرین مرگ جنگ نزان۔ شار جلدی دام کن، شکار وہد میں روگیں۔ اوف۔ برو بگری شتر شکاری شیا۔ مور تو برائے نا۔ ما ترا انچو گوشاں شکار ٹیما گپ مکن جاہ دم بی۔ اوف، چتو مرچی یار شکار نبی؟ تو شکاری کی جرینتے نہ، وش شکار نبی۔ منا شی مورو سرا شک ایں۔ تو برو سیچنے میکاں چارنے باریں۔ نہ لوٹی سیچیں، تئی تیر شاترا نہ لگی، سیچیں واجہ میکاں۔ شی لٹ کو ایر مرو میکنا۔ لگتے تو بگر، تپنگ چیر دے گئے بلے۔ اوف۔ ما مردمان گورکی مورو آڑ کتگا، یہ چتو یار بیگانہ ہیں۔ تو ہے دا آرنیٹانی مورو نبستگاں۔ مارتی ہمراہی مرچ شدا کوشت۔ ہاں، نیم برابر بی۔ پادا رہیں، مرگانی موت منی بدنامی۔ کجا رہیں؟ ما تو کجا رہیں؟ ما تو شکارا نیاتکی گئے؟ بلے، ما شکارا اتکگیں۔ بلے گوڈی تیر و ہمیشہ تی نشانگا لگے۔ اے ڈبیا دگہ تیر مان نی۔ اے تیر ہلاس بیتا؟ ہاں۔ ہر کس کہ را گپ مکن، ما اینچو مور جتا، اینچو مور جتا، شر نا۔ چی از چی نظر کنه مارا؟ نظر نہ کنه، اے مردمانی بیگار مار کشاں، اوشی منی واسطہ مور بجان، اوشی منی واسطہ مور بجان۔ من اینگو تئی حالم پہ درم معلوم۔